اتھ روز دیدار دا کیا بݨسی۔ توں اتھ ونڄ رہسیں ݙو ترے ݙینہہ، اتھ روز دیدار دا کیا بݨسی۔ جݙاں واپس ولسیں گھر اپݨے، ول پار والیں دا کیا بݨسی۔ تیکوں ݙیکھ کے جیندن ظفر جیڑھے، انہاں روز دیدار دا کیا بݨسی۔ تے اے دنیا ݙکھ درد دی دنیا، تے منظور احمد سعودی ولدی کیا آہدی ہوسی، جیڑھا شاکر شجاع آبادی آہدا ہے، اتھاں جے بھوڳ بھوڳے، اتھاں جے بھوڳ بھوڳے ہن، اتھاں اوندا صلہ ملسی۔ اتھاں جے بھوڳ بھوڳے ہن، اتھاں ایندا صلہ ملسی۔ تھکیڑے سارے لہہ پوسن، اوئے نبی ملسی، خدا ملسی۔ نبی ملسی، خدا ملسی، تیݙے ہوندے پیٹ دی سونہہ آسے۔ اے کل فیس بک تے بھائی آصف رسول سہو لکھی پیا ہئی کہ ساݙی سہو برادری دا ماݨ، ساݙی سہو برادری دی شان، منظور احمد، چیئرمین احباب، تاں میں کیوں نہ آکھاں، تیݙے ہوندے پیٹ دی سونہہ آسے، ہئی وکھرا سیت جہان کنوں، توں ہاویں جھوک تے جھمراں ہن، بے چنت ہاسے نقصان کنوں۔ ہݨ ٻیٹ دی کوئی شے نہیں بھاندی، ہݨ ٻیٹ دی کوئی شے نہیں بھاندی، دل مونجھی ہے ارمان کنوں۔ اوئے توں نکھڑیں سبقت ایں لڳدے، جیویں ڈھہہ پئے ہیں اسمان کنوں، جیویں ڈھہہ پئے ہیں اسمان کنوں۔ تے واہ، راہ ݙیکھ کے رووݨ پئے ڳیاں ہیں، راہ ݙیکھ کے رووݨ پئے ڳیاں ہیں۔ اڄاں روہ نہیں آئے، اڄاں تھل نہیں آئے، اڄاں ݙینہہ غم دی شام نہیں تھئی، اڄاں سانگ تے نوک تے رل نہیں آئے، اڄاں پل نہیں آیا پریتیں دا، اڄاں پل نہیں آیا پریتیں دا، اڄاں قول تیݙے تے کل نہیں آئے۔ شالا پنل کہیں دے نکھڑن نہ، اوئے جیندے نکھڑے ہن او ول نہیں۔ شالا پنل کہیں دے نکھڑن نہ، شالا پنل کہیں دے نکھڑن نہ، اوئے جیندے نکھڑے ہن او ول نہیں آئے۔ احباب۔